അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധ ശവ്വാൽ മാസത്തിലാണ് നമുക്കെയും നിലകൊള്ളുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട ദിക്ർ, സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളിവിടുന്ന് പഠിപ്പിച്ച അത്ഭുത ദിക്റാണ്. 99 രോഗങ്ങൾക്ക് പരിഹാരമാണ്, 70ഓളം പ്രയാസങ്ങൾ കിട്ടാൻ കാരണമായ ദിക്റും അതേപോലെ തന്നെ ആയുസ്സിൽ 100 തവണ ഒരാൾക്ക് ചൊല്ലാൻ കഴിഞ്ഞാൽ അദ്ദേഹത്തിന് ഒരിക്കലും ദാരിദ്ര്യം വരില്ലെന്ന് മഹാന്മാർ പഠിപ്പിച്ച അത്ഭുത ദിക്റാണ്. എല്ലാവരും നല്ല ആത്മാർത്ഥമായി കൂടെ ചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാരാകട്ടെ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മജ്‌ലിസിലേക്ക് കടക്കാം. ഇസ്തഗ്ഫിറൂ റബ്ബക്കും ഇന്നഹു കാന ഗഫാറാ. استغفر الله العظيم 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله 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 لا إله إلا الله. إن شاء الله ഇന്ന് ചൊല്ലേണ്ട സ്വർഗത്തിലെ നിധിയെന്ന് വിശേഷിപ്പിക്കപ്പെട്ട നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോട് പഠിപ്പിച്ച ദിക്ർ 100 തവണ എല്ലാവരും കൂടെ നല്ല നിയത്തോടെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ഏറ്റുചൊല്ലുക. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم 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 لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم
لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم إن شاء الله ഇനി നമുക്ക് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. ആദ്യം ചൊല്ലുന്ന സ്വലാത്താണ് സ്വലാത്ത് സഅദ, വിജയത്തിന്റെ സ്വലാത്ത്. ഒറ്റ തവണ ചൊല്ലുമ്പോൾ മറ്റു സ്വലാത്തുകൾ 6 ലക്ഷം ചൊല്ലുന്നതിനോട് തുല്യമായിരിക്കും. അത്രയും അത്ഭുത സ്വലാത്താണ്. എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലുക. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله إن شاء الله لصلاة الكمالية അറ്റമില്ലാത്തത്ര സ്വലാത്ത് ചൊല്ലിയ പ്രതിഫലം ലഭിക്കുന്ന അത്ഭുത സ്വലാത്ത്. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله صلاة العالي القدر. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. إن شاء الله ഇനി നമുക്ക് നാരിയത്ത് സ്വലാത്തിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നാരിയത്ത് സ്വലാത്ത് എല്ലാ നിയത്തോടെ ഏറ്റുചൊല്ലുക. അല്ലാഹു സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما
على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما لا سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما لا سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنهل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الهوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ്, നമ്മുടെ സ്വഭാവം നന്നായി കിട്ടാനുള്ള സ്വലാത്തും കൂടിയാണ്. എല്ലാവരും ഒരു തവണ കൂടെ ചൊല്ലുക. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمدا صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم
في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله. ഇനി നമുക്ക് തിബ്ബു സ്വലാത്ത് 3 തവണ ചൊല്ലാം. എല്ലാ രോഗങ്ങൾക്കും പരിഹാരമാണ് തിബ്ബു സ്വലാത്ത്. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله. ഇനി നമുക്ക് ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാൻ മഹാന്മാർ പഠിപ്പിച്ച പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم صلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. إن شاء الله. إذا നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. എല്ലാവരും നല്ല ആത്മാർത്ഥമായി ഉദ്ദേശങ്ങൾ കരുതി ആമീൻ ചൊല്ലുക. അൽഹംദുലില്ലാഹി അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد. أرحم الراحمين الملك الجبار يا الله. നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകളൊക്കെയും നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ, നീ കബൂൽ ചെയ്യണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് ഇതിന്റെ സവാബ് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനെ. ഇവിടുത്തെ മാതാപിതാക്കളും ഭാര്യന്മാർ, മക്കള്, പേരമക്കള്, ജിദാദികൾ, സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വാംബിയ, മുർസലീങ്ങൾ, സ്വാലിഹീങ്ങൾ, മഹാന്മാർ, മഹത്തുക്കൾ, സ്വഹദാക്കൾ, സ്വാലിഹീങ്ങൾ, ഉസ്താദന്മാരിൽ നിന്ന് ഇവിടെ ചൊല്ലിയവർ നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയവരുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. പ്രത്യേകിച്ചും ഗസയിൽ, പലസ്തീൻ മണ്ണിൽ ഇവിടെ ചൊല്ലിയ സർവ്വ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, പലസ്തീൻ മണ്ണിൽ നീ സമാധാനം നൽകണം അല്ലാഹ്, നീ സഹായിക്കണം അല്ലാഹ്. ലോകത്തെവിടെ എല്ലാ മുസ്ലിമീങ്ങൾ വേദനകൾ, യാതനകൾ, പ്രയാസങ്ങൾ അനുഭവിക്കുന്നുവോ അവർക്കെല്ലാം നീ സഹായിക്കണം അല്ലാഹ്. നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും ആവശ്യങ്ങൾ, ആഗ്രഹങ്ങൾ, ഉദ്ദേശങ്ങൾ നീ തീർത്തു തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, നമ്മുടെ മനസ്സ് നന്നാക്കണം അല്ലാഹ്, സലീമായ ഖൽബ് നൽകണം അല്ലാഹ്. ആരോടും വെറുപ്പില്ലാത്ത, ദേഷ്യമില്ലാത്ത, ഹസദില്ലാത്ത, കിബറില്ലാത്ത, വഞ്ചിക്കാതെ, ഗീബത്ത് ഗനീമത്ത് പറയാത്ത അല്ലാഹുവേ, നല്ല മനസ്സിന്റെ ഉടമകളാക്കണം അല്ലാഹ്. തഖ്വ നൽകണം അല്ലാഹ്, ഈമാൻ നൽകണം അല്ലാഹ്, ഫർഹ് നൽകണം അല്ലാഹ്. സിഹർ, കണ്ണീറുകൾ നീ ബാത്തിലാക്കണം അല്ലാഹ്. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർക്ക് നീ ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണം അല്ലാഹ്. അവരുടെ പൊരുത്തത്തിലായി നമുക്കും ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ആരോഗ്യം നൽകണം റഹ്മാനെ. അവർക്കും നമുക്കും നമ്മുടെ ഭാര്യ, മക്കൾ, കുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, സഹോദര സഹോദരിമാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, മജ്‌ലിസിലുള്ള ഓരോരുത്തരെയും ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ഉദ്ദേശങ്ങളും നീ തീർത്തു തരണം അല്ലാഹ്. എന്ത് ഉദ്ദേശം കരുതി നമ്മുടെ കൂടെ ദിക്ർ സ്വലാത്ത് ചൊല്ലുന്നുവോ എല്ലാവരുടെയും ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തിയാക്കണം റഹ്മാനെ. ആവശ്യങ്ങൾ തീർത്തു തരണം അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങൾ ആർക്കും തരല്ലേ അല്ലാഹ്. മാരക രോഗങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ കാക്കണം അല്ലാഹ്. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാഹ്.
പേടിപ്പെടുത്തുന്ന മരണങ്ങൾ, രോഗങ്ങളെ തൊട്ട് കാക്കണം അല്ലാ. നല്ല വീട് നൽകണം അല്ലാ. വീടില്ലാതെ വിഷമിക്കുന്നവരാണെങ്കിൽ നല്ല വീട് നൽകണം അല്ലാ. ജോലിയില്ലാത്തവർക്ക് നല്ല ജോലി നൽകണം അല്ലാ. കടങ്ങളൊക്കെയും നീ തീർത്തു തരണം അല്ലാ. സന്തുഷ്ട ജീവിതം നൽകണം അല്ലാ. ആരോടും വെറുപ്പില്ലാത്ത നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാ. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണം അല്ലാ. അല്ലാഹുവേ, വിവാഹപ്രായമെത്തിയവർക്ക് നല്ല ഇണകളെ കൊടുത്ത് ഖൈറായ ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് ഞങ്ങൾക്ക് നീ ഏറ്റി തരണം അല്ലാ. അവിടത്തോടുള്ള ഹബ്ബ് ഞങ്ങൾക്ക് നീ ഏറ്റി തരണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, സലാമത്തുള്ള ജീവിതം നൽകണം റഹ്മാനെ. പരിശുദ്ധ മക്കയിലും മദീനയിലും പല തവണ എത്താനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാ. ഹജ്ജ് ഉംറക്കും മർദിയായ സിയാറത്തിനുമുള്ള അവസരം നൽകണം അല്ലാ. റബ്ബന ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. ആമീൻ ബിറഹ്മതിക യാ അർഹമർ റഹീമീൻ. സല്ലല്ലാഹു തആല വസല്ലമ അലാ ഖൈരി ഖൽഖിഹി സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വആലിഹി വസ്വഹ്ബിഹി അജ്മഈൻ. സുബ്ഹാന റബ്ബിക റബ്ബിൽ ഇസ്സതി അമ്മാ യസിഫൂൻ. സലാമുൻ അലൽ മുർസലീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ.